حضرت امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ دے استاد ہن حضرت امام ابو العالیہ۔ امام بخاری کے بھی استاد ہیں حضرت امام ابو العالیہ۔ آپ فرماتے ہیں، اللہ کا درود کیا ہے؟ لوگ کہتے ہیں نا جناب، ہم تو درود ٹھیک ہے پڑھتے ہیں، سارے پڑھتے ہیں، اللہ بھی درود بھیجتا ہے، لیکن اللہ کا درود ہے کیا؟ حضرت امام ابو العالیہ رحمۃ اللہ علیہ، آپ فرماتے ہیں کہ صلوات اللہ ثناؤہ عند الملائکۃ، اللہ کا درود یہ ہے کہ اللہ سارے فرشتیاں نوں کٹھا کر کے، جیویں ہݨ تہانوں جناب ملک فیاض نے کہیا، اوئے تہانوں حضور دی شان سݨائی ہے، ہیں جی؟ ہاں، ایویں کا سارے فرشتیاں نوں کٹھا کر کے اللہ رب العالمین، اللہ کا درود یہ ہے کہ اللہ سارے فرشتوں کو جمع کر کے فرماتا ہے، سنو، میں نے اپنے محبوب کا مکھڑا ایسا بنایا تھا، ہاں، سنو، میں نے حضور کا ہاتھ ایسا بنایا، حضور کے کان ایسے بنائے۔ او توں اجے میرا محبوب نہیں ݙٹھا، جنوں ویکھ کے چن شرماوے، ادھی راتی دن چڑھ جاوے، جے او رخ توں نقاب اٹھاوے، تے جے او نکلے سیر کرݨ نوں، اتے سارا گلشن سیس نواوے، اتے دھرتی لف لف جاوے۔ جے سوہݨا ہتھ پھلاں وچ رکھدا، ہتھ پھلاں توں ودھ جاوے۔ نین نشیلے مست رسیلے، وچ سوہݨا کجل سہاوے۔ اکھ اگھڑے تے انج پیا جاپے، جیویں میخانہ کھل جاوے۔ توبہ توبہ حسن سڄݨ دا، چال نہ چلی جاوے۔ بجلی ڈردی لشک نہ مارے، متاں بے ادبی ہو جاوے۔ تے جے او کھولے پیچ زلف دے، اتے راہی راہ بھل جاوے۔ علم خدا نے اینا ݙتا، عقلاں وچ نہ آوے، اور عقل خدا نے اینی ݙتی، علماں وچ نہ آوے۔ کی اعجاز نظر وچ اوندی، جوئی آوے وک جاوے۔ خلق اوندے نہیں مول ای دنیا، کوئی ویلا ای جان بچاوے۔ اعظم ایݙا سوہݨا ماہی، سانوں کدھرے نظر نہ آوے۔ سمجھ آ رہی؟ ہاں، ایݙا سوہݨا ماہی۔ سمجھ آ رہی جی؟ حضرت شاہ رحمۃ اللہ علیہ فرماتے ہیں نا، جنہیں ویکھیا نہیں او تے کرن ڳلاں، تے جنہیں ویکھیا او تے ٻولدے نہیں۔ جیڑھے محرم راز نے حقیقت دے، او راز حقیقت کھولدے نہیں۔ ہاں، اس واسطے حضور نال پیار کرݨے، حضور نال وفا کرݨے۔